الحمد لله. سبحان الله، سبحان الله، سبحان الله. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. هو الحبيب الذي ترجى شفاعته لكل حول من الأهوال مقتحم. की मेरे आका से वफा, की मेरे आका से वफा, तूने तो हम तेरे हैं। ये जहां, ये जहां चीज है क्या, लोहो कलम तेरे हैं। अगर जन्नत में जाने का, अगर जन्नत में जाने का हो इरादा तमामी का, गले में तोक डालो मेरे आका की गुलामी का। अॼु दिलि थी चवे हुस्न मुर्शिद जो, हुस्न मुर्शिद जो पचाए सुबहान सारो, पचाए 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 मुर्शिद जो पको कर नज़ारो। न हिन नज़ारे में आहे। ادا هن نظاري ۾ آهي بهاري ادا هن نظاري آهي دلڙي اجاري ادا هزارين بيماريون اندر ۾ هيون هزارين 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 بيماريون اندر ۾ هيون پر ڪامل اڪمل مرشد جي نظر سان ٿيو دور دور مرشد حسينڻ جي نظر سان ٿيون. ڪيئن دور ٿيون هي اهو ڪامل اڪمل مرشد آ پنهنجي نگاهن سان گنهگارن کي خريد ڪندو آ. نگاه مرشد نگاه مرشد حسين ۾ يه تاثير ديکي بدلتي هزارون لاکون ڪروڙون بي حساب بدلتي لاکون ڪروڙون ڪي تقدير ديکي. سبحان الله. اها بدلتي ڪهڙي تقدير ڏٺم ڪهڙي تقدير ڏٺم جڏهن مرشد ڪاملن نظر جو گنهگارن تي ڦيرائي پنهنجي نظر سان پنهنجي صحبت سان گنهگارن کي نيڪ بڻائي ڇڏيائون. ڪهڙي بدليل تقدير ڏٺم، ڪهڙي بدليل تقدير ڏٺم، هنن حسينين جو ظاهر باشر باطن باخدا ڏٺم. معزز سامعين و حضرات، عاشقان مصطفيٰ، غلامان مصطفيٰ. جي منهنجا سائين. سرڪار جا سچا غلام، سرڪار جي اهل بيت جي در جا سچا غلام. مان اوهان جي سامهون تقرير جي لاء ناهيان بيٺو. صرف ۽ صرف محمدي لسٽ ۾ نالو لکرائيندم. محمدي لسٽ ۾ نالو ڳڻائيندم. بس مان اهو ئي عرض رکندم سڀ سچي عقيدي وارا آهيو، سڀ اهل ذڪر وارا آهيو، سڀ اهل محبت وارا آهيو ته سچي عقيدي سان، سچي محبت سان دل واري برتن کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي. ان دل واري برتن کي ڀرڻ سرڪار مدينه شهنشاهه مدينه جو سرڪار مدينه شهنشاهه مدينه جو ڪمال آهي. ٻيو اهو به عرض رکندم اسان جا ڪامل اڪمل مرشد آهن. اسان جا ڪامل اڪمل مرشد آهن. سچي عقيدي سان سچي محبت سان خالي جهولين کي. سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي. ان خالي جهولين کي ڀرڻ اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جو ڪم آهي. الحمدلله اسان جو اهو ڪامل اڪمل مرشد آهي جاٿي اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جا قدم لڳندا آهن اتي باطل ناهي ايندو. ڇا عرض ڪيم؟ جاٿي اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جا قدم لڳندا آهن، جاڏي اسان ۽ توهان جي ڪامل اڪمل جو رخ هوندو آ، اتي باطل ناهي ايندو. ذرا غور ڪجو، پر جنهن دل تي. پر جنهن دل تي مرشد حسين قمبر واري جي آڱر لڳل هجي، اتي رافضيت يا خارجيت کي طاقت آ جو ان سيني ۾ اچي. مرشد ڪريم ته مرشد ڪريم آهن. پر جاٿي غلامن جا قدم هوندا آهن، جاٿي غلام حسيني غلام پهچندا آهن، اتي باطل ناهي ايندو. پر جنهن دل تي مرشد حسين قمبر واري جي آڱر لڳل هجي، خدا جو قسم آ، اسان جو عقيدو مضبوط آهي، اتي باطل نٿو اچي سگهي. ان دل ۾ باطل نٿو اچي سگهي. ان دل ۾ حق ئي حق هوندو آهي. الحمدلله. مدرسن جو مدرسن ۾ ته ماحول هڪ ٺاهيو ويندو آهي هٿ سان پر جيڪي الله جا ڪامل اڪمل ولي هوندا آهن پنهنجي نگاهن سان گنهگارن کي نيڪ ڪندا آهن جيڪي الله جا ڪامل اڪمل ولي هوندا آهن الله جي عطا سان پنهنجي نگاهن نظرن سان گنهگارن کي خريد ڪري، گنهگارن کي نيڪ بڻائي، سرڪار مدينه شهنشاهه مدينه جي قدمن ۾ پهچائي ڇڏيندا آهن. ڀلي دنيا جي ملان جو ڪيترو زور هجي، مهينن جو مهينو مٿو هڻي، اهو نيڪ بڻائي ناهي سگهندو، پر جڏهن قمبر وارو ڪامل اڪمل مرشد جو ڪنهن رستي سان گذر ٿيندو آ، ڪنهن رستي سان گذر ٿيندو آ، جڏهن گنهگارن تي نگاهون پهچنديون آهن ته خدا جو قسم آ ان نگاهن سان گنهگارن کي خريد ڪري ڇڏيندا آهن. اهو آهي الله جي ڪامل اڪمل ولي جو ڪمال. مرشد حسين شير حسينيت سبحان الله الله. سڀ تعريفون الله تعالي جي لاء آهن، جيڪو خالق و مالڪ آهي. الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي. الله وحده لا شريڪ الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. تمام درود و سلام آقا عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان. الله تعالي. پنهنجي پياري حبيب محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله تعالٰي عليه واٰله وسلّم کي هن دنيا جي هن دنيا تي هن دنيا تي بي مثل بي مثال بڻائي اسان جو عقيدو مبعوث فرمايو آهي. ڇا عرض ڪيم الله تعالي پنهنجي پياري حبيب کي هن دنيا تي بي مثل بي مثال بڻائي مبعوث فرمايو آهي. سرڪار عليه الصلوة والسلام جي آمد سان هر طرف هر طرف نور ئي نور ڇائجي ويو. سرڪار جي آمد سان هر طرف نور ئي نور ڇائجي ويو. سرڪار جي آمد جي برڪت سان. هر هڪ مؤمن کي سرڪار جي آمد جي برڪت سان هر هڪ مؤمن کي ايمان. والعصر منهنجا حبيب تنهنجي آمد واري زماني جو قسم. والعصر منهنجا حبيب تنهنجي آمد واري زماني جو قسم ان الانسان لفي خسر بيشڪ انسان خساري ٽوٽي ۾ آهي. الا الذين آمنوا وعملوا الصالحات مگر مگر اهي ئي خساري ٽوٽي نقصان کان بچندا جن ايمان آندو جن نيڪ عمل صالح عمل سٺا عمل ڪيا وتواصوا بالحق وتواصوا بالصبر جن هڪ ٻئي کي حق جي وصيت ڪئي وتواصوا بالصبر ۽ جن صبر ڪيو ۽ جن صبر ڪيو. هن سورة عصر ۾ الله تعالي پنهنجي حبيب جي شان کي قسم کڻي بيان فرمائي رهيو آهي. عصر، والعصر، عصر، زماني کي به چئبو آهي. عصر، زماني کي به چئبو آهي. عصر، نماز جي وقت کي به چئبو آهي. پر بهترين ترجمو تفسير روح البيان تفسير خازن واري بيان ڪيو آهي ته والعصر منهنجا حبيب تنهنجي آمد واري زماني جو قسم. سرڪار جي آمد وارو زمانو. سرڪار جي آمد وارو زمانو تمام زمانن کان افضل ۽ بابرڪت زمانو آهي. باآواز بلند چئو جو سرڪار جي آمد وارو زمانو تمام زمانن کان افضل بابرڪت زمانو آهي. سرڪار جو زمانو سرڪار جو زمانو خير الخلق وارو زمانو آهي. جنهن زماني ۾ مؤمن جنهن زماني ۾ مؤمن ديدار مصطفيٰ سان صحابي بڻجي پيا وڃن. سرڪار جي سرڪار جي جنهن نبوت جو زمانو ازل کان ابد تائين آهي. سرڪار فرمائن ٿا، خير القرون قرني سرڪار فرمايو، منهنجو زمانو تمام زمانن کان بهتر افضل زمانو آهي. سڀ زمانا سڀ زمانا سرڪار جا آهن. باآواز بلند چئو چئو سڀ زمانا سرڪار جا آهن. چئو سڀ زمانا اسان جي دلبر نبيء جا آهن. ڇا عرض ڪيم سڀ زمانا سرڪار جا آهن پر ٽن زمانن کي سرڪار جي صدقي. ڇا عرض ڪريان ذرا غور سان ٻڌو پر ٽن زمانن کي سرڪار جي صدقي خصوصيت مليل آهي پر ٽن زمانن کي سرڪار جي صدقي خصوصيت مليل آهي نمبر هڪ سرڪار جي رحمت جو زمانو، نمبر 2 سرڪار جي ظهور ولادت باسعادت وارو زمانو، نمبر 3 سرڪار جي نبوت جو زمانو. نمبر 1 سرڪار جي رحمت جي زماني جي نه ڪا ابتدا آهي نه ڪا انتها آهي. ذرا غور سان ٻڌو، سرڪار جي رحمت جي زماني جي نه ڪا ابتدا آهي نه ڪا انتها آهي. جڏهن کان ڪائنات بڻي آ، جڏهن کان ڪائنات بڻي آ، جيسيتائين ڪائنات رهندي، هر زمانو سرڪار جي رحمت جو زمانو آهي. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، وما ارسلناک الا رحمة للعالمين. منهنجا حبيب، منهنجا حبيب، اسان توکي نه موڪليوسين مگر تمام، مگر تمام جهانن، مگر تمام زمانن جي لاء رحمت بڻائي پوء موڪليوسين. نمبر 2، نمبر 2، سرڪار جي ظهور جو زمانو، سرڪار جي ظهور جو زمانو سرڪار جي ولادت باسعادت کان شروع ٿيو، جيڪو جيڪو زمانو خير القرون زمانو آهي، جنهن زماني جي لاء حضرت عيسيٰ عليه السلام 500 سال پهريان خوشخبري ڏني هئي، جنهن جنهن کي الله تعاليٰ قرآن مجيد ۾ هن طرح بيان فرمائي ٿو، ومبشرا برسول ياتي من بعد اسمه احمد. عيسيٰ عليه السلام پنهنجي قوم کي فرمايو، مان ان نبيء جي، مان ان نبيء جي خوشخبري ڏيان ٿو جيڪو مون کان بعد ايندو، جنهن جو نالو آهي احمد. نمبر 3، سرڪار جي نبوت جو زمانو. نمبر 3، سرڪار جي نبوت جو زمانو. سرڪار جي نبوت جو زمانو ظهور نبوت جي اعلان کان ظهور نبوت جي اعلان کان قيامت تائين باقي آهي ۽ هميشه باقي رهندو. سرڪار جي نبوت کان بعد سرڪار جي نبوت کان بعد نه ڪو نبي آيو آ نه ڪو نبي ايندو. يعني سرڪار آخري نبي آهن، سرڪار تي نبوت جو سلسلو ختم آهي. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، ما ڪان محمد ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين. الله تعالي فرمائي ٿو، منهنجو حبيب محمد مصطفيٰ احمد مجتبيٰ توهان جي مردن مان ڪنهن جو ڪنهن جو به پيء ناهي، ظاهري پيء ناهي، مگر منهنجو حبيب مگر منهنجو حبيب محمد مصطفيٰ الله جو رسول ۽ خاتم النبيين آهي. سرڪار عليه الصلوة والسلام جي آمد وارو زمانو سرڪار عليه الصلوة والسلام جي آمد وارو زمانو اول به آهي ته آخر به آهي. سرڪار جي آمد وارو زمانو ذرا غور ڪجو سرڪار جي آمد وارو زمانو اول به آهي ته آخر به آهي جيڪو زمانو سڀني زمانن کان بهتر افضل زمانو آهي. ان الانسان لفي خسر انسان خساري، ٽوٽي ۾ آهي. الله تعالي خساري، نقصان کان بچڻ جو پاڻ ڏس ڏئي رهيو آهي. هر انسان خساري ۾ آهي پر خساري، نقصان کان اهو ئي بچندو جيڪو سچو ايمان آڻي، جيڪو نيڪ اعمال ڪندو. خساري کان ڇا عرض ڪيم، اهو ئي بچندو، اهو ئي بچندو، جيڪو سچو ايمان آڻي، سچو ايمان آڻي ۽ نيڪ عمل، صالح عمل ڪندو. ۽ هر انسان تاجر آهي، هر انسان تاجر آهي، انسان جي زندگي ان جو دڪان آهي، جهڙو سودو دڪان ۾ هوندو ان جو خريدار به اوڙو هوندو. جيڪڏهن دل ۾ سچو سودو الله ۽ الله جي حبيب جي سچي محبت وارو آهي، جنهن دل ۾ ذڪر خدا، ذڪر مصطفيٰ آهي، ان جو خريدار الله آهي، جنهن دل ۾ بد عقيدگي، شيطاني وسوسا ڀريل آهن، ان جو خريدار شيطان آهي. جيڪي مؤمن جيڪي مؤمن الله سان سچو واپار ڪن ٿا جيڪي مؤمن الله سان سچو واپار ڪن ٿا انهن جي لاء الله تعالي فرمائي ٿو ان الله اشتري من المؤمنين انفسهم واموالهم بان لهم بان لهم الجنة بيشڪ الله تعالي فرمائي ٿو بيشڪ الله واپار ٿو ڪري مؤمنن سان انهن جي جانن مالن جي بدلي انهن کي جنت عطا فرمائيندو. الا الذين آمنوا الا الذين آمنوا وعملوا الصالحات مگر اهي ئي خساري، نقصان، کان بچندا جن ايمان آندو ۽ سٺا عمل ڪيا. ايمان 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 اعمال جي اصل آهي. ايمان مقدم آهي، عمل مؤخر آهي. ايمان کان بغير ايمان کان بغير ڪو عمل قابل قبول ناهي. عمل عمل تڏهن آهي جڏهن ايمان ڪامل آهي. عمل عمل تڏهن آهي جڏهن ايمان ڪامل آهي. ايمان نالو آهي سرڪار جي سچي محبت غلامي جي. جنهن جو سرڪار سان سچو ڳانڍاپو، سرڪار سان سچو واسطو ناهي، ان جو ايمان ڪامل ناهي. ايمان، ايمان ان جو ڪامل آهي، جنهن جو واسطو، جنهن جو ڳانڍاپو سرڪار سان سچو آهي. ايمان، ايمان، ايمان دل ۾ هوندو آهي ۽ عمل اسلام جو ظاهري رڪن آهي. ايمان جيڪو آهي دل ۾ هوندو آهي ۽ عمل اسلام جو ظاهري رڪن آهي، جنهن جو اصل ايمان آهي، جنهن جو اصل ايمان آهي. سرڪار فرمائن ٿا، عن انس بن مالڪ قال قال رسول الله صلي الله عليه وسلم الاسلام علانية والايمان في القلب ثم يشير الي صدره ويقول التقوي هاهنا التقوي هاهنا. روايت آهي انس بن مالڪ مان ڇا عرض ڪيم، ايمان دل ۾ هوندو آهي ۽ عمل اسلام جو ظاهري رڪن آهي، جنهن جو اصل ايمان آهي. جهڙي طرح سرڪار فرمائن ٿا، سرڪار پاڻ سمجهائي رهيا آهن، سرڪار پاڻ فرمائي رهيا آهن، روايت آهي انس بن مالڪ رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، اسلام اسلام ظاهري اعمال جو نالو آهي. اسلام ظاهري اعمال جو نالو آهي ۽ ايمان سرڪار فرمائن ٿا ۽ ايمان دل ۾ آهي پوء سرڪار حديث ۾ آهي ته پوء سرڪار پنهنجي سينه اقدس جي طرف پوء سرڪار پنهنجي سينه اقدس جي طرف اشارو فرمائي فرمايو، تقويٰ ها هنا، التقويٰ ها هنا، سرڪار پنهنجي سيني اقدس جي طرف اشارو فرمائي فرمايو، تقويٰ دل ۾ آهي، پرهيزگاري، ايمان، دل ۾ آهي. يعني سرڪار فرمايو، يعني سرڪار فرمايو، جنهن جو ايمان عقيدو سچو آهي، جنهن جو ايمان عقيدو سچو آهي، ان جو هر عمل قابل قبول آهي. اوهان سڀ سچي ايمان وارا آهيو، اوهان سڀ سچي ايمان وارا آهيو، سچي عقيدي وارا آهيو، اوهان سڀ حق وارا آهيو. جنهن جي دل ۾ ايمان ناهي، سرڪار جي حديث آ، جنهن جي دل ۾ ايمان ناهي ان جو ڪو به عمل قابل قبول ناهي، عمل عمل تڏهن آهي جڏهن ايمان آهي. مولا علي مشڪل ڪشا ٿا فرمائن، چئو علي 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 مولا علي مشڪل ڪشا ٿا فرمائن، قال سيدنا. قال سيدنا علي التقوي غاية لا يهلك من اتبعها ولا يندم من عمل بها لأن بالتقوي فاز الفائزون وبالمعصية خسر الخاسرون. روايت آهي ته مولا علي مشڪل ڪشا فرمايو، مولا علي مشڪل ڪشا فرمايو، تقويٰ اهڙي شيء آهي، تقويٰ اهڙي شيء آهي، تقويٰ جي اتباع ڪرڻ وارو شخص، مولا علي مشڪل ڪشا فرمائن ٿا، تقويٰ جي پيروي ڪرڻ وارو شخص ڪڏهن به هلاڪ نه ٿيندو. پرهيزگاري تي عمل ڪرڻ وارو شخص ڪڏهن به شرمسار نه ٿيندو، ڇو ته تقويٰ، پرهيزگاري، جي ذريعي ڪامياب ماڻهو ڪاميابي حاصل ڪن ٿا ۽ گناهن جي ذريعي خساري نقصان وارا خساري نقصان ۾ پون ٿا. يعني مولا علي مشڪل ڪشا فرمايو، خساري نقصان کان اهو ئي بچي سگهي ٿو جيڪو ايمان، تقويٰ، پرهيزگاري، دل سان نيڪ عمل ڪندو، ان مؤمن کي دنيا ۽ آخرت ۾ ڪاميابي حاصل ٿيندي. الا الذين آمنوا الا الذين آمنوا وعملوا الصالحات جن ايمان آندو ۽ نيڪ عمل ڪيا اهي ئي خساري، نقصان، کان بچندا. وتواصوا بالحق وتواصوا بالحق جن جن هڪ ٻئي کي حق جي وصيت نصيحت ڪئي. الله جو قرآن الله تعالي ڇا فرمائي ٿو؟ وتواصوا بالحق جن هڪ ٻئي کي حق جي وصيت نصيحت ڪئي. خساري نقصان کان بچڻ جي لاء ضروري آهي ته هڪ ٻئي کي حق جي طرف، نيڪي جي طرف وصيت نصيحت ڪئي وڃي. اهو ڪرم ٿيندو آهي ته الله وارن کان ٿيندو آهي. اهي ڪرم فرمائيندا آهن ته الله وارا ڪرم فرمائيندا آهن. ڇا عرض ڪيم؟ خساري نقصان کان بچڻ جي لاء ضروري آهي ته هڪ ٻئي کي حق جي طرف، نيڪي جي طرف وصيت نصيحت ڪئي وڃي. الله جي رضا خاطر حق واري دين جي احڪامن تي صحيح صحيح عمل ڪرڻ جي وصيت نصيحت ڪئي وڃي. جهڙي طرح مولا علي مشڪل ڪشا فرمائن ٿا. قال علي بن ابي طالب هل تدري ما حق الطعام قلت وما حقه قال تقول بسم الله اللهم بارڪ لنا فيما رزقتنا. مولا علي مشڪل ڪشا فرمايو مولا علي مشڪل ڪشا فرمايو ڇا توهان ڄاڻو ٿا ڇا توهان ڄاڻو ٿا کاڌي ۽ ٻين شين جو حق ڇا آهي؟ الله الله محبوبن مرشدن ڪريمن جي آمد آ زوردار نعري جو جواب نعري تڪبير نعري رسالت نعري تحقيق نعري حيدري مرشد حسين رهبر حسين سبحان الله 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 سبحان الله. الله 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 سبحان الله سبحان الله سبحان الله گور مرشد تجھي سلامت گور سبحان الله سبحان الله جمع سڳوري جلدي جلدي ويهي رهو، جلدي جلدي تڪڙ ۾ ويهي رهو، حڪم آهي، حڪم آهي، جلدي ويهي رهو، جلدي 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 جلدي. سڀني کي مرشدن ڪريمن جي آمد جي مبارڪ آهي، سڀ ويهي رهو، سڀ جلدي جلدي ويهي رهو. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. ادا ويهي رهو جماعت سڳوري ويهي رهو ويهي رهو جلدي جلدي ويهي رهو. نعري تڪبير نعري تڪبير. سڀ سچي توحيد وارا سڀ حق وارا آهيو نه نعري تڪبير الله اڪبر جي اها صدا بلند ڪيو هي اسان جي صدا الله جي عطا سان هندستان ۾ پهچي. نعري تڪبير نعري تڪبير باز بلند چئو الله اڪبر الله اڪبر نعري رسالت نعري رسالت نعري رسالت نعري تحقيق نعري تحقيق نعري تحقيق نعري حيدري نعري حيدري مرشد حسين رهبر حسين رهبر حسين حيدر آواز بلند مون کي چوڻ جي ضرورت ئي نه پئي حيدر حيدر صديق جو دلبر آواز بلند چئو صديق جو دلبر چئو حيدر حيدر صديق جو دلبر فاروق جو دلبر عثمان جو دلبر عثمان جو دلبر هر ايمان واري جو رهبر هر ايمان واري جو مولا چئو علي مولا علي مولا علي مولا چئو حيدر.